بلڪل اسان هن وقت وادي ڪاغان ۽ ناران جي وچ ۾ هڪڙو تفريحي علائقو آهي ڪي وائي ان تي موجود آهيون. تمام زبردست مزو اچي پيو. اسان اڳ ۾ به آياسين پر هينئر ماشاء الله سٺي ڊولپمينٽ ٿي آهي ۽ تمام سٺا علائقا آهن. ناران جي وادي ته هونئن ئي ماشاء الله ڪاغان جي وادي ته هونئن ئي خوبصورت آهي پر هيء پوائنٽ تمام سٺي آهي ۽ هتي پنهنجو لطف اندوز آهي. هتان درياء آهي، آبشار آهي جيڪو هيٺان نڪري پيو. اسان کي ڏاڍي خوشي ٿي ته عبرت وارن پنهنجو هڪڙو نئون عبرت گروپ آف پبليڪيشن هونء ته پراڻو آهي پر جيڪو هينئر نئون جيڪو چينل جو آغاز ڪيو اٿن، ڪافي عرصي کان اسان ٻڌندا آياسين پر هاڻ اسان کي پڪ ٿي ته عبرت وارن پنهنجو چينل شروع ڪري ڇڏيو آهي. اسان قاضي اسد آباد عابد کي ان کي مبارڪباد پيش ڪريون ٿا ۽ اميد ٿا ڪريون ته جيڪو پرنٽ جي ميڊيا جي ان دور ۾ عبرت پنهنجو هڪڙو نئون مقام ٺاهيندي. سب سي پهلي تو السلام عليڪم جو بهي مجهي ديک رهي هين سن رهي هين ميرا نام حسن هي اور مين هري پور سي آيا هون اور يي ميري فرسٽ ٽائيم هي اس سائيڊ پي شوگران سوري سيڪنڊ ٽائيم هي بهت بچپن مين آيا ٿا شوگران اسڪول ٽرپ پي ليڪن يي وائي واٽر فال ابهي خود ٿوڙا بڙي هوئي هين تو خود ايڪسپلور ڪر رهي هين ابهي ريسينٽلي ڪجهه دن پهلي مين ڪشمير سي واپس آيا ٿا تو وهان پي ڪيل اينڊ انڪيل ڪشمير يي ساري جگهون پي وزٽ ڪيا. اور ايڪ وائی یہ بہت پیاری آبشار ہے، ہم کافی اینڈ تک گئے ہیں آگے تو بڑا مزہ ہے یہاں پہ، اور اس کے بعد آگے شوگران جائیں گے، وہاں پہ ہوٹل پہ اسٹے کریں گے، اس سے نیکسٹ سری پائے پہ جیپ پہ جاتی ہیں ایکٹیویٹی، وہ ساری ہائکنگ ٹریکنگ وغیرہ انشاءاللہ۔ ایک دو دن کا اسٹے ہے، پھر واپسی ہو جائے گی۔ میں یہ میسج دینا چاہوں گا کہ سارے لوگ آئیں، یہ مطلب گھومنے پھرنے کی جگہ بہت پیاری ہیں، ایکسپلور کریں اس کو۔ دوسرا یہ ہے کہ گھروں سے باہر نکلیں اور بڑا مزہ آتا ہے اس سے، انسان کا مطلب دل خوش ہوتا ہے اور زندہ دل مطلب بڑا انجوائے کرتے ہیں اس چیز کو۔ میرا نام السا ہے اور میں ہری پور سے آئی ہوں اپنے ہسبینڈ کے ساتھ، تو ہمیں یہاں پہ آ کے بہت اچھا لگا، ہم نے کافی انجوائے کیا، بہت اچھی پلیس ہے، بہت انجوائے کیا، اور میں یہی کہنا چاہوں گی کہ سب لوگ یہاں پہ آئیں، انجوائے کریں، یہاں پہ آ کے بہت اچھا لگتا ہے۔ Thank you so much. دوبارہ دل چاہے گا کہ آپ بھی؟ شیور، انشاءاللہ ہم دوبارہ پھر آئیں گے یہاں پہ۔ Thank you. ناظرين اسين هن وقت بالاڪوٽ جي خوبصورت آبشار لالا زار تي بيٺل آهيون، جتي پاڪستان جي مختلف شهرن کان آيل هتي جيڪي مهمان ۽ ٽوئرسٽ جيڪي هتي گهمي ڦري رهيا آهن، ۽ انهن کان اسان ويوز ورتا ته انهن ڏاڍي مطلب جيڪو سو هتي وادي جي واکاڻ ڪئي ۽ چيون ته بابا هي جيڪي آهي هر وقت جيڪي گهمڻ جهڙيون شيون آهن ۽ ماڻهن کي گهرجي ته ملڪ مان هت هيء شيء لازمي ڏسن ۽ هن وادي کي ضرور ڏسن. Ashraf Memon, Ibrat T V news.